قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده. وأوفوا الكيل والميزان بالقسط. لا نكلف نفسا إلا وسعها. وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى. وبعهد الله أوفوا. ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. وقال النبي صلى الله عليه وسلم: سباب المسلم فسوق وقتله كفر۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مار و شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات منا سمجھائینگے، مارا شمارا سمجھگ و عمل کنگے توفیق عطا فرمائنات۔ عزیزان گرامی، سورۃ الانعام توکا رب کائنات انچیں لہتیں سوج و سر نصیحت کہ قرآن شرع وصیت قرآنی گوشیت، اللہ نیمگا چی وصیت، اللہ نیمگا چی شمارا بہترین سوج کہ اگر قوم اے نصیحتانی سر عمل بکاں، مخلوقات ہر یکے وتارا اے نصیحتانی ذمہ دار بسمجھی، تو یقیناً کہ معاشرہ توکا اصلاح کیتیں، ماحول توکا خوبی کیتیں، اور ہر انسان بسمجھی کہ من وتی ذمہ دار ہوں کہ منا چی کنگی۔ فی فی فرد، ہر ہر شخص، یعنی کہ بزاں کہ ما لازم قرآن سر عمل بکئیں، تو وقتی کہ درو عمل کنا، نتیجہ ای در کیتیں کہ معاشرہ توکا شر انسان درو ہر نیمگا ترا شری شری ملیت۔ معاشرہ تباہی ہما ٹیما بی وقتی کہ عمل نہیں، بس گپ مزنی مزنی، بات کروڑوں کی، دکان پکوڑوں کی، ای تباہی ہے۔ یقین بکاں، اشی چی مردم برباد بی۔ عمل نہیں، وت ہچ نہ کن، وت ہچ شریعت سرا عمل نہ کن اور لوٹی، یعنی کہ بلائیں شہنشاہیت تو لوٹی، بلائیں مطلب اشیں کہ وتی واسطہ احترام، وتی واسطہ عزت، وتی واسطہ مطلب اشیں کہ ہر چیز تو بگوش دنیا توکا پہ وتا لوٹیت، بلے وت عمل نہ کن۔ تو ای وڑ نہ بیت منی عزیز۔ صحابہ کرام عمل کو دین سرا، نو پوری دنیا توکا دین پھیلت۔ وقتی کہ سردار اتکا مشرکین مکہ، ابو طالب کرا کہ تئی برازت مارا سک پریشان کنگا انت۔ تو وتی برازتکارا بگو مئے بتانی برا بلا مکنتی، مئے بتانا خراب مگوشیت، مئے بتانا سب و شتم مکنتی۔ تو وقتی کہ ابو طالب لوٹائنت نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا وتی برازتکانا کہ بیا کہ بلائیں وفدی اتکا قریش، بلائیں بلائیں سردار آتکگاں، تو اشانی گپا گوش بدار، اشان مزنیں یک امیدے گوما اتکگاں منی کرا۔ و نوں ما ہم بیمار ہوں، زانگ نبی منی زندگی چچو روچ بچتا۔ تو گوشتی منی عم بزرگوار، ایشانا بگو شما صرف منی یک گپے میں منت۔ شما عرب و عجمانی سردار بے، شما حکمران بے، شما مزن بے، شمارا مزنی ملی، سجیں دنیا شو پادانی چیرا کے تو شمانی حکمران بے۔ تو ابو جہل جندا گوشت، یقینا چشیں 10 گپ منگا من تیار ہاں۔ یک گپے نہ، چشیں 10 گپ من مناں کہ مارا سرداری برسی تو میں حکمرانی بہ بیت۔ صرف گوشتی بگوشے لا الہ الا اللہ۔ گڑا اے سجا زہرا کپتاں، ابو جہلا لٹے گونا زبرتی بنا وتی لٹا را زمینا، وتی ناراضگی اظہار کو کہ اے چونی گپے تو جنگا ہے۔ اے گپا چی سوا دگہ ہرچی جنے بجن۔ اے گپا چی علاوہ ہرچی گوشے بگوش۔ تو چی لوٹے تو بگوش، ما تیاراں، بس میں آئندہ بتانی خلاف گپ مجاں۔ تو اللہ رسول فرما، منی راستیں دستا تو روچا بدے، چپیں دستا ماہا بدے، منی گپ یقین۔ منی گپ یقین انت۔ قولوا لا الہ الا اللہ تفلحون۔ گوشتی گڑا میں یہ گپے منگا تیار نہیں ہاں۔ ما اے گپا قطعاً نہ مناں۔ چہ اے گپے منگے توکا مئے پوری کاروبار ڈیم بیت، مئے پوری سسٹم جام بیت، مئے پوری ترتیب خراب بیت۔ من انچو بت جو سجائینتگ و ادا لگائینتگ و من انچو بت جو بنائینتگا، من انچو ترتیب کتا، مئے واجہ یا چیزانی سر قائم یا درو برباد بہ، ما چوئی گپا مناں۔ گوشتی گڑا گپ ہم یقین انت۔ اے گپے سر کائے شما کامیاب بیت۔ لا الہ الا اللہ سر آہگ سک گران انت، مگر ہمانی واسطہ آسان انت کہ اللہ نظر کرم آنی گوا گون انت۔ لا الہ الا اللہ گشگ آسان انت، لیکن لا الہ الا اللہ سر چلگ آسان نہیں، گپا یاد بدارت۔ اور ہر انسان را تو گون بجا، آ گوشی من جنت الفردوسی ہوں۔ ہر مردمان را تو جست کا جنت ٹھیکیدار بنت۔ ہر انسان ہمیں امید ہے کہ میں جنت اری، لیکن کردار چیاں، کار چیاں، آئی طریقہ چیاں، آئی رہن سہن چونے، آئی آداب معاشرت چونے، آئی ترتیب چونا، ہر کا وت شتر زانت۔ تو منی عزیزاں، اللہ دھوکہ دیگی چیزی نہیں، توبہ نعوذ باللہ۔ یخادعون اللہ والذین آمنوا۔ اللہ پاک فرمائیں، چو چی لوٹے اللہ را ایمان والا نے دھوکہ دیے۔ وما یخدعون الا انفسهم، تو تی جندا را دھوکہ دیے، بلے ترا شعور نہیں گپے۔ یہ گپے سمجھ تئی توکا نیست۔ یاد بدار کہ قبرا تنہا وپسے، قیامت تنہا اللہ دیما پیش بے۔ نو یعنی کہ تئی دنیائی زندگی کجام وڑا تو گوازی نہیں، ہمیشی بل بوتے سرا تو وتی قبر، وتی آخرت، وتی یعنی کہ وتی حساب دے۔ لہذا وتی عقلا بند مکن، دنیا رندگیریا مکپ۔ دنیا ءِ پشتا، دنیا ءِ گپانی سرا مچل کہ اللہ پاک گڑا ترا ناکام کنت و یلہ داں۔ یقین کن اللہ گوشی من غنی ذاتے، منا کسی پرواہ نیست۔ من تو محتاجاں، من تو اللہ ءِ محتاجاں، منا و ترا ہما وڑ چلگی کہ اللہ لوٹیت۔ اللہ ءِ نظام، اللہ ءِ حکم، اللہ ءِ طریقہ، اللہ ءِ گپ منا و ترا اپنائینگی ایں، ورنہ دنیا نوں اوشتاتا ترا اللہ ءِ خلاف کنگ ءِ واسطہ۔ دین ءِ مخالفت روچ یکی کنت، روچ یکی پاد کیت من نہ کشتہ بے نہیں، روچ یکی گوشی کہ دین ختم بہ بیت، ملائیت ختم بہ بیت، دینداری ختم بہ بیت، روچ یکی پاد کیت اور علمانی خلافا یا کہ دیندارانی خلافا یا کہ ایدگہ معزز شخصیتانی خلافا دنزا دم بدیں گپ، دم بدتمیزی۔ اور مئے قوم حالت کا کجا سریں؟ بگندی کہ اے وڑیں بدتمیزیں، بد اخلاقیں مردمی بد اخلاقی کنگا ایں، پدا ہمیشی گروپ بھی راہ داں، ہر کسی سرا راہ داں۔ اے عقلی نہیں، شعوری نہیں کہ اے گپاں یہ بری من وت کہ گوش داشت آیا، اے گپ قابل اتاں کہ اے گپاں مردم دگہ جاگے راہ بداں۔ مثالی دی، خدا نخواستہ، اللہ مکنات، خدا نخواستہ تئی سرا یک وائس یا تئی توکا تئی گوار و تئی نشار و تئی جنک و تئی لوگ افراد ای نام گتگان بدرت کنگ، تو ایشی پدا گروپ پر راہ دیے؟ ہچبر تو گروپ پر راہ نہ دیے۔ تو ہمودا چی گپا ختم کنگ لوٹے، کہ گپ جتا تو آئی گوں ملگ لوٹے، آرا تو جست کنگ لوٹے، تو چا چو کتا؟ تو ہمیں پیما وقتے کہ یک بد و ردیں، یک گالی گلوچیں بدتمیزیں وقتے کہ وائس قوم توکا شنگ بی، قوم پدا ایشی را شگری گیت۔ فلانی نام گتا، آرا چو گوشتا، فلانی نام گتا، فلان جماعت، فلان مردمانی نام گتا، آرا چو بد و رد کتا۔ ضرور نہیں کہ ما گشوکے ناما بگری۔ سمجھتے ہیں نا؟ لیکن قوم وتی توکا بایدیں شعور پیداک بکن، بزانت کجام وائس شنگ کنگی انت، کجام گپ دیما فارورڈ کنگی انت، کجام گپ نہ کنگی انت، اے فرقا وتی توکا ضرور بزانت۔ اور قرآن سورۃ الحجرات توکا بھی سختی گوں منع کتا کہ مکنت اے وڑا ہر جاگہ یک فاسقی فاجری کے گپ جنت تو اے گپا بغیر تحقیق شنگ کنے۔ مکنت اے کارا، اللہ ترا منع کنت تو مومن و مسلمان۔ یقین بکن اے غلط انت۔ آ وتی وائس توکا فسق و فجور کنگا انت، دومی را بد و رد کنگا انت، دومی را زاہ دیگا انت، دومی عزت جنازہ کشگا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سختی گوں منع کنگا انت کہ سباب المسلم فسق، کہ مومن زاہ دیگ اے فسقی، آئی زاہ دیگ یک بلائیں عظیمیں گناہی۔ وقتلہ کفر، اگر تو بے گناہ یک مردمی را برو قتل بکنے یا دگری را پرمائے بھئی پلان پلانی برو بکشت، یعنی کہ تو آ چاہے بکشی مکشی، بلے تو چونکہ دگرے قتل اشارہ دیگا ئے، تو اے کفری عمل، اللہ رسول فرمائنت، اے کارا مکنت۔ فسق و فجور مکنت، دگرارا بد و رد مکنت، دگرارا زاہ مدیت، دگرے عزت کم کنگ، تنقیص کنگ کوشش مکنت۔ ایشی چی تئی عزت نہ بڑی، تو گنتر دنیا نگاہانی توکا کپے، گنتر دنیا ترارا مطلب اشیں کہ شتر پجا کاری کہ تو چچو آپ مردمی۔ لیکن منی صرف درد دل گوں ہما مردمانے کہ اے وڑیں مردمانی وائساں، اے وڑیں مردمانی گپاں پدا زورنت و دنیا ءِ دیما گروپانی توکا اے گلی گپت، گرکا گلی گپت کہ جا پراری گپت، اے وہ کاری نہیں۔ چشیں کار مکنت، شر نہیں، تو ذمہ داری ئے۔ خدا ءِ قسم ایں کہ قیامت ءَ ترا جست بی کہ تو کجام کجام وائس، کجام کجام چیز تو کئی کئی سرا راہ دات۔ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ اے تئی گوش، تئی دل، تئی چم، تئی حرکات، تئی سکنات، اے تئی چم ہرچی کہ تو کنگا ئے، گوشاں اشکنگا ئے، چماں گندگا ئے، دست ءِ سرا چی کنگا ئے، چی راہ دیگا ئے، اے درساں اللہ پاک فرمانی، من یک پہ یک تا قیامت ءَ ترا اشانی حساب ءَ گری۔ تئی چی خیال ایں قیامت انچیں یک معمولی روچی؟ اللہ ءِ مستریں طاقتانی توکا چی یک بلائیں طاقت ہمیشیں کہ انسان ءَ را پیدا کن، یعنی زندگ کن، پدا انسان ءَ را کشیت اور پدا قیامت ءَ دوبارہ آرا زندگ کن اور پدا بہ آئی ءَ را موت نہ دن۔ اے اللہ ءِ بلائیں طاقت ایں۔ دنیا توکا تو آسا بکپ مرے، دنیا توکا ترا ماری بوا تو مرے، ترا زومی بوا تو مرے، زمستان ترا کشی، انتہائی گرم، حبس بھی مردم مری۔ جہنم ہما ظالمیں جاگہ، اودا ترا اللہ پاک آسانی ککرانی توکا بند کاں، ستونانی توکا بند کاں، بلے پدا بھی موت نیت انت۔ فی عمد ممددہ، اللہ پاک فرمائے، نار اللہ الموقدہ التی تطلع علی الافئدہ، اللہ روک کتگیں آس تئی دل توکا سرک کتا، لل کتا، تئی دلا سوچی، بلے انگت تو نہ مرے۔ لا یموت فیہا ولا یحیا، اودا ترا بالکل موت نیتی۔ اودا مردم توار کنا موت آرا، موت گوشی من کجا؟ اللہ رسول فرمائیت، موت یک گورانڈی شکلا آرگ بیت، ذبح کنگ بیت، اعلان کنگ بیت، مروچی چی بعد بالکل موت نیست انت۔ حالانکہ زبانی گوشگ کافی ات، لیکن اللہ پاک پورے محشر میدانا موتارا گورانڈی شکلا کاری تو کشیت۔ فرشتان حکم داں ذبح کنت۔ اعلان بھی مرچی چی بعد موت نیست۔ اللہ رسول فرمائے، اگر ای اعلان چی بعد جنتی چہ گلا ممرتیں گڑا جنتی مرتا، جہنمی چہ گما ممرتیں گڑا جہنمی مرتا۔ یعنی انچیں خطرناکیں روچے۔ ما ہمے سمجھتا کہ بس ہرچی بس تو راہ دے۔ سمجھتے نا؟ ہما قصہ مشہوریں، گوشی چما دیستا شریں سروپی، شریں امبی۔ چما دماغا را حال دا، دماغا دلا را حال دا، ای سجیں آزا تفاق بوتاں، پاد صحیح بو، پاد شو ہما امبے نیمگا۔ سمجھتے نا؟ لک اب درچکے سرا امبارا، ہما سروپارا زرتی و وارتی، مالکا دیست، ہما دہکانا مالکا دیست، ات گوں لٹا اشرا مانبندی کو، درساں چی ساری چمے ارس درتکا، اول چما دیست، پدا گروگائیں بھی چم۔ گندوک چم، پدا ارس بھی چمے، چہ ہمیشی وجہ چی سجی کار بوتت۔ تو منی عزیزاں، خدا را یعنی جو سوشل میڈیا اشی توکا یکدم یعنی جہنم بھی اشیا قریب کتا اور جنت بھی قریب بیت۔ نو مخلوق کجام نیمگا بیت؟ وکنتم علی شفا حفرة من النار۔ یقین بکن، موبائلا بالکل مردمانا جہنم کنارہ ایر کتا۔ اور یہ موبائل مردمانا جنت بھی کنارہ کتا، بلے یا قسمت صداں یک و لکاں ہزاری موبائل شر استعمال بزان۔ موبائل صحیح معنی آئی استعمال حق ادائیگی بزان۔ ورنہ مخلوقی موبائل پشتا گیش و پروپیگنڈا نہیں انت۔ سمجھتے نا؟ گیش و مخلوقانی زا و فسق و بد و رد کنگا نہیں انت۔ تو ای وڑ مکنے منی عزیزاں، ما صرف آرا نگوشاں کہ گپاں جنگائیں۔ آ و جان وتی گپا، لیکن تو ذمہ دار ببو، او عوام، او باشعوریں منی بلوچیں عوام، او منی دوست و عزیزاں، ہر کسی، ہر وائسی، ہر چی کہ زا و بد رد کنگا شنگ و تالان مکنت خدا را۔ چو مکنے شر نہیں، اللہ پاک قیامت ترا جست کنت۔ تو بہرحال یہ قرآن شریف وصیت چیزی اشان بسکت۔ خدا را یقین بکن اشان بسکت۔ سکگا چہ منی مراد اشیں کہ من بھی عمل بکیں، شما بھی، ما شما درو عمل بکنن۔ یہ مرچی باندا بازیں جو منا و ترا دینا چی دور زندیق و مرتد و ملحد بنانے کوشاں، کمیونسٹ کنگے کوشاں، منا و ترا دین و خدا چی دور کرے کوشاں، خدا را وتی عقل استعمال کنت۔ سمجھتے نا؟ آ وتی قبرا تنہا وپسی، تو بھی تنہا وپسے۔ سمجھتے نا؟ بلے یاد بدار، قیامت آسان نہیں۔ سمجھتے نا؟ قیامت ءِ گوازینگ باز مشکل ہے، الا ہمائی واسطہ کہ آ کامیاب بہ بیت تو آرا اللہ جنت ءَ داخل بکن۔ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ ہر کجا مردم کہ نارا چی آسا چی بچ تو جنت باغا داخل بو، بس ہما مردم کامیاب انت۔ ہر کا جنت داخل ہما کامیاب انت۔ باقی شیں کہ درو ناکام، یقین بکا کہ جہنم روان درو ناکام۔ سرداری بھی شر، وزیری بھی شر، بادشاہی بھی شر، شہنشاہی بھی شر، ہر کسی بھی بیت، آ کہ جہنم شوا ناکام انت۔ درتہ پچی نانی پہ ورگا نہیں، ہم نار و ہم شاری، ہم نام و ہم شام و ہم ناری، جنت شوا کامیاب انت۔ لہذا وتی کامیابی فکر من تو بکنا۔ دنیا انچو تباہ، یقین بکن، وتارا وتی چکانا بہ بچارے چہ جہنم۔ یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، وتارا وتی چکانا چہ جہنم ءَ بچارین۔ ہچ دگہ راہ نی منی تئی واسطہ۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، قل تعالوا اتل ما حرم ربکم علیکم الا تشرکوا به شیئا۔ او منی نبی، مردمانا بگو، بیائے منی کرا کہ من شمارا سوج دئیں۔ شمے ربا کجام کجام چیزانا شمے واسطہ حرام کتا۔ ما ہما گپاں شمارا گوشیں گوں تاکہ شما نقصا چی ببچت۔ آئی توکا اولی گپ ہمیشیں کہ شرک مکنے اللہ ءِ گوما۔ شرک مکنے، شرکا چی ببچت۔ یقین کن شرک ءِ بازار گرمے۔ دا جسکا میاں حسینی قبر بنتا، گوارا چادر وغیرہ و مخلوقانی نو روا شروع بوتا۔ ای کار بھئی یک انسانی مسلمانی وفات بوتا، بس خلاص مسلمانانی قبرستان دفن کو، بس خلاص یکے را اگر دوستی ہستیں دعا خیر کن، کدی بھی روے قبرا یکے مطلب شی کہ دعا کنے، لیکن قبر بنائینگ، آرا مزین کنگ اور آئی را مردمانا یعنی کہ دعوت دیگ کہ یعنی بیائے کہ وتی واسطہ منجاری و سسٹم، خدائے قسم پوری قوم آرا جستو بیت، پوری قوم اشی ذمہ دار انت۔ اگر یک علاقے توکا قبر پرستی شروع بہ بی، پوری قوم آرا اللہ پاک جستا کنت۔ پوری قوم آرا اللہ پاک ای عذاب توکا مبتلا کنت کہ پرچہ شما ہچ نہ کت۔ غلط ای چیز۔ بلائیں بلائیں جنت البقیع توکا صحابانی قبر انت، برو انچوش۔ بلائیں بلائیں مطلب اشی کہ قبر استاں یا ہمیں حال انت۔ تو منی عزیزاں، ای چیزاں ابتدا چی میلت، ابتدا چی چیزاں را آسانی گوں ختم کنگ بی، میلت آ چیزاں کہ یکے تئی علاقے توکا شرک ہے، شرک دروازہ پچکاں، ورنہ پوری نسل تباہ بنت۔ برو پنجاب حالا جست کن، برو پنجاب مخلوقاتانی حالا بگر، یقین کا مردم عبرت گی، شریں شریں پنچ وقت نمازی رو لوٹگا چہ قبر۔ شریں شریں پنچ وقت نمازی رو قبرا را طواف۔ پنچ وقت نمازی، بلے آئی طلب و آئی سوچ گوں قبرے گوما ہے۔ ای وڑ شر نہیں۔ سمجھتے نا، تباہ بوگا، یقین نہیں کہ ما شما بھی اتر تباہ بکن، مکن من تو چو۔ اللہ سختیاں منع کتا، ان الشرک لظلم عظیم۔ بے شک شرک ظلم عظیمی۔ شرکا چی ببچت منی عزیزاں۔ ہر کہ ترا شرکا چی بچارینگ ءِ گپا جاں، حقیقت ءَ تئی دوست انت، حقیقت ءَ تئی فکر آخرت کنوک انت، حقیقت ءَ ترارا یعنی کہ جہنم آسا چی بچارینوک انت۔ بالکل شرک نزدیک کبھی مرو انت۔ قبر پرستی بالکل غلط انت۔ شریعت ہچ وڑا اشی اجازت تر نہ دنت۔ اور اشیا چی بعد وبالوالدین احسانا، وتی مات پتانی گوما شریں سلوک۔ مروچیگیں دنیا ءِ مستریں المیہ ہمیشیں، پت مات گروگا انت، مات پریشان انت۔ یقین بکن تو لوگ لوگ برو، تقریباً صداں یک و لکھاں ہزار اگر بچتگاں، باقی ہر لوگ ءِ کہانی ہمیشیں کہ چک ماتار پریشان کتگی۔ چک نشئی یا کہ نشئی نہیں، انچو بھی مات پریشان کتا، پتارا پریشان کتا، ماتارا پریشان کتا۔ حالانکہ اللہ رسول فرمائے، ان الجنت تحت اقدام الامہات، جنت شوی ماتانی پادان چیرا، یعنی آئی خدمت چیرا ہے، لیکن مات پریشان انت۔ سمجھتے ہیں نا؟ پت پریشان انت۔ تو منی عزیزاں، ای وڑ معاشرہ آباد نہ بیت۔ نمبر یک، شرک نہ کنگی معاشرہ توکا، دومی مات و پتانی گما حسن سلوک کنگی۔ گڑا آ معاشرہ توکا تمیز کیت، اخلاق کیت، آ معاشرہ توکا نکار کیت، آ معاشرہ توکا مطلب مسکراہٹ کیت۔ مات و پتانی بددعا وقتی کہ عرش آسمان روائیں، تباہی کار علاقہ واسطہ، علاقانی واسطہ بربادی سبب بنت۔ تو ای چیز نہ کنگی انت۔ اور سیمی نمبر، ولا تقتلوا اولادکم من املاق، وتی چکاں تنگ دستی وجہ چی مکشت، وتی چکانی قتل مکن ہمیں واسطہ کہ تنگ دستی، نیزگاری، ای کار وجہ چک مکشت۔ وقتا چکانا زندہ درگور کتا، نو دنیا اپڈیٹ بوتا، نو چکارا زندہ درگور نہ کنا، ہاں البتہ چکا بنداں۔ یعنی کہ اگر یکی بیماریں، ڈاکٹر گوشی تو وتی وقفہ بکن، دگہ چیزی، لیکن چکے بندش، دو چکا چی بعد چکے جندا بند کن، بالکل چکے پیدائش چی نفرت بکن، بالکل چکارا مطلب اشیں کہ نوکیں نو نسلی منا مبی، بس دوئیں بس آں، ای غلط انت۔ یا کہ باز جاگہ ہستیں 2 ماہی، 3 ماہی چکاں، ای بھی رواں کشاری نتی کہ منی چک مطلب اشیں کہ مطلب من دگہ نہ لوٹیں، انچو لگگاں جیسے کہ روزی رسان ہمیشیں، رازق ہمیشیں، رزاق ہمیشیں، ای پوری دنیا ءِ ذمہ پورا ہمیشی ءَ زرتا۔ چمشانکی بدے ای دریائے توکا، ای جو پاگاسیں ماہی سوجا ورگ وا، بری ٹھنانی ٹھن حسابا سوجا روچے ورگ وا۔ ٹھنانی ٹھن شر کے واری نگائیں۔ اے جنگل ءِ شیر تازہ تازہ آسک وا۔ تو سالانی سر یبری ترا آسکی گوشت رسی، ای عید پر عید پسی باری تر رسی نہ رسی۔ تو اللہ پاک شیرارا واری نگائیں، مار و زمانا واری نگائیں۔ کسانی کسانی موکواں بلائیں مارے سرا نندی، مارا کشی پوری مارا کم کم ہوا۔ اللہ ہر یکے روزی ذمہ کتا۔ اللہ پاک فرمانی، ہر کسی روزی ذمہ منی سرا انت۔ وما من دابة فی الارض الا علی اللہ رزقها۔ ہر دابئی، ہر سرندی، ہر چرندی، ہر پرندی سرزمین سرا درسانی روزی ذمہ منی انت۔ تو اللہ روزی ذمہ زرتا، ایت لاپے چکا کشی۔ یک ڈاکٹری ءَ گریتا، گوشی، ایکسرا چی گوشنتی، ہما چارتگی، گوشتی، باز خوبصورتیں چکی، ایشی ءَ مکش، گوشتی، اناں مارا ضرورت نہیں۔ ڈاکٹر ءَ گریتا، ڈاکٹر ءَ گریتا، ڈاکٹر ءَ گریتا، تو اندازہ بجا، چکی کشارینتا۔ 4 ماہ تو کا چکے ساک ہے، 4 ماہ چک اگر تو کشت تو قاتلی ہے۔ اللہ کرا تو قاتلی ہے، بالکل قتل تی سزا ہے۔ اور قیامت تو قاتلانی لسٹ تو کا شامل بے۔ بالکل چکے گوں مرچی انچو اللہ پاک پدا بازار گتا، ہمیں دوئیں چک بھی اللہ کشتگ انت۔ ہمیں دوئیں چک گنوک بوتگاں، گئیڈ بوتگاں، دگہ مصیبت انت کو بوتگاں۔ بھئی خدا کے طرح دیگائیں تو صحت مند، تئی جوڑی صحت مند، اللہ کے چک دن چیا نہ زورے۔ حضرت ابراہیم علیہ السلام را پیرن سری اللہ چک دا، حضرت زکریا را کماشی تو کا اللہ چک دا، چون خوش بوتا۔ پیریں زال 80، 80 سال عمر اللہ چک دا، چون گل بوتا کہ مار چک بوتا۔ تو چک خرابیں چیزی وہ نہیں بختور، تو کہ نعمت تری قدر نہ زانے۔ چک تی واسطہ خیری۔ منی کرا ایک مردیا دیریں گپے واجہ، 2 ماہ منی چکار امیداری است، تو چون بکنے نند۔ من منگو مکشاری نیشی ضائع مکان، ای چکی خیر گوشی، ای دگہ چکا پہ ما کجام زام جتا؟ منگو چو نہیں، اللہ تو نزانے۔ اللہ رسول فرمائے، تو نزانے کجام لقمہ تو کا خیر ہے۔ لہذا ورگ آخری لقمہ تک وتی بور، پلیٹا صفا کا، سنت ادا کا، تو نزانے کجام لقمہ تو کا خیر۔ چکی نہ کشت، واللہ خدائے قسم، منبر رسول صلی اللہ علیہ وسلم نشتو، ہمیں چک مرچی مطلب اشیں کہ لکھ پتی و کروڑ پتی۔ ہمیں پتار انچو یعنی گل گلستان کتگ، یاد چکاں جست کو، ہمیں چکا سنبھالت کو، ہمیں چکا اشرا آباد کو۔ تو یہ تو چون زانے تی کجام چک خیر انت؟ تو آ دو چک کارتا دوئیں بلکہ شوم و شانزاں۔ آ دوئیں نانا کلام جتا۔ آ دوئیں برباداں۔ نو تو زانے تی کجام چک خیر و آباد بی، کجام چک شر انت؟ نو یک مردمے یک چکے تو خیر ما، ہما یکے چک ترا آباد کن، یک مردمے 100 چکا شوم صدیں تر برباد کن۔ لہذا اے چی شومی کہ چکاں وتی مطلب اشی کہ دور بدے، یا کہ برو بوا، بور دوا و بور گولی و چک منا مبیت، عجیب یعنی۔ یہ خدائے ناراض کنگ انت۔ ہاں، اگر یکی بیمار انت، چکے پیدا کنگ، آئی موت خطرہ ہے، دگہ گپی۔ بلا سبب، بلا وجہ، خامخا۔ پمی واسطہ کہ ما ایشانا رودینت نہ کہ ای چونی گپی۔ تو اللہ پاک فرمانگا، نحن نرزقکم و ایاہم، ما شمارا بھی روزی دیگا، آہاں بھی ما وت روزی دئیں۔ تو چون روزی ذمہ دار وتارا کتا؟ روزی ذمہ خدا زرتا، تو وتارا کتا؟ تو مزنی روزی رسانی ہے۔ لہذا بالکل ای چیز قابل مذمت انت۔ چکے دور دگی مرچاں یو بلا این جی اوز و چیز بنتگ انت تو یہ طرح نفرت دین چکا چی۔ چک گوشی پیداک مکنت، نفرت دیاں ترا۔ یاد بدار، چکے زیادہ چی روزی کم نبی۔ ای ظالم و ای جابرانی غلط تقسیم وجہ کی تو تباہ ہے۔ وقتی کہ یک جرنلی پوری دنیا جزیرہ ہم بہا زوری، وقتی کہ پوری دنیا ملک و جائیداد ہم بہا زوری، ڈنی ملکانی توکا یہ جائیداد حساب نبا، گڑا تئی چک یکی بھی شر و دو بند، چار بند، تئی مال و متاع ذلت ہے۔ لہذا روزی رسان خدا، ایشی مطلب اے نہ کہ تو وتی چکا بند بکن۔ وت وا عیاشی کن ہر یکی۔ وتارا و سیر و آباد کتا۔ سمجھتے نا؟ وتی و گونڈیں نوکری و عہدانی سرا مطلب اشیں کہ عیاشی کننت۔ گوشی یک بلائیں آفیسر ٹیپی مردمی اسلام آباد ہم مولوی صاحب یار گو واجہ تو دعا بکن منی چکارا، انو من انٹرویو داتا شریں نوکری برسی، باز اہمیں گپی۔ گڑا اشی دعا کو مولوی صاحب، گوشی جمعہ روچا دعا بکن، مولوی صاحب ہر کے داری، جمعہ روچا دعا کو ماشاءاللہ۔ یا اللہ فلانی چکارا عہدہ نصیب بکن، بلے یا اللہ تنخواہ ہمینچو ببا کہ منی تنخواہ۔ سمجھتے نا؟ ایشرا نو یعنی کہ آگ لگ گئی۔ ای نو یعنی ایشرا کے داری۔ گوشی تئی تنخواہ منی چکے چون گزارا بی؟ گوشی ما انسانی و منی گزارا بی، تئی چکے چے نبی؟ ما انسانی و ما ادا پیشوا منی تنخواہ 20,000 منی گزارا بوگئے، تئی چکے پرچ نبی زن منا جن چکس، ما انسانی و منا بیماری سیماری، منارا مشکلات، آ بھی انسانی منی وڑی پرچائی گزارا نبی۔ ناراض بوتا۔ یہ چونی دعا تو کتا؟ چیا؟ وتی باری ہرکا ہوشیاری۔ وت زان کہ مارا تک 2 لکھ و 3 لکھ، 4 لکھ تنخواہ نبی میں پورتی نہ کن۔ لہذا یہ دعا مردارا ناقابل قبول ہے۔ ہر چیزی پہ وتا پسند کنے، دومی واسطہ بھی پسند بکن۔ این منافقت ہے کہ یک چیزی دومی واسطہ ترا پسند ہے، وتی واسطہ پسند نہیں، بلائیں منافقت ہے۔ سمجھتے نا؟ اور یہ منافقت چی اللہ بچاری رہت۔ تو بہرحال اللہ پاک فرمائنگا انت، من شمارا روزی دیگا۔ لہذا وتی چکا مکشت۔ ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن۔ بے حیائیں کارے نیمگا بھی نروے، آئی نزدیکا بھی مروے۔ ولا تقربوا، تقربوا مطلب آئی قریب بھی نروے۔ ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن۔ آ جو ظاہریں بے حیائی، چیریں بے حیائی، نہ ظاہریں بے حیائی بکن، نہ چیریں بے حیائی بکن۔ اے نہ کہ پسیلے توکا پترتا، حماما پترتا، نو ہرچی کہ دلے گا وتی طاقت، وتی دستے گو ضائع کن۔ مچیں چی، مرچی مردم عقلی ترا خدا بدا۔ تو وتی زندگی جوہر، وتی طاقت کہ سمجھداریں مردمی طاقت واسطہ چونے چونے غذا نہ ورا۔ وتر طاقت دیگ واسطہ ای رو ہمیں طاقت تا کموٹے حوالہ کا چوشی بے عقلی مردم۔ ای تی حال، ای تی عقل، ای تی دانش شعور اتکا ادا سر۔ سمجھتے نا؟ تپنگارا تیری مان جہاں ادا، جہاں سنگار نشان، جہاں ادا، جہاں ادا، حقیقت تک آس کی کیا تیر جن نہیں۔ حقیقت تک نو نکاح کا نو تیر جن دی مان نہیں۔ ای ملا حکیم آ ڈاکٹر ذلیل انت۔ ترا خدا تیر داتا، طاقت داتا، اشی حفاظت بکا۔ اللہ پاک ترا نگوشی کہ تو یعنی کہ بے حیائیں کار بکا، وتی مطلب بند کمرہ توکا شرشا خلوت، وتی خلوتانی توکا بھی خدا چی بترس۔ وتی جلوتان واقعا خدا چی ترسی، دنیا دیما کس بے حیائی نکن۔ وتی خلوتانی توکا بھی بترس کہ تو چی چارگئی موبائل توکا، تو چی کنگا، تو چی گندگا، تو تی چی سوچگا۔ اللہ پاک فرمانی، من تی شہرگا چی بھی زیادہ قریب ہوں۔ ونحن اقرب الیہ من حبل الورید۔ لہذا اللہ ترس وتی توکا پیداک بکنے۔ بعض مردم، مفسرین فرمانا، بعض وتی جنین طلاق داتگن، دنیا ترسا چی، رسوائی چی، ہچ نہ گوشاں، ہمیں جنین کو زندگی بھر زنا کنگ۔ ای بھی یعنی کہ ای بھی یک فاحشیں کارے، ما ظہر منها وما بطن۔ ای بھی بزان تو باطنی طریقے توکا رو دھوکا دیگا ہے۔ تو وتی زندگی آخرت تباہ کنگا ہے۔ بلے دنیا نہ زان، لیکن تو و زان، تی خدا و زان۔ لہذا ای چیزانی توکا وتارا بچاری نگیت۔ ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق۔ کس سرا ناحق مکشت۔ انسان قتل سکیں بلائیں غلطی چیزی۔ سمجھتے نا؟ قتل انچیں خطرناک چیزی۔ ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ چونیں خطرناک آیتے۔ ہر کجا مردم گنا ناحق یک کر بکشیت۔ ومن یقتل مؤمنا متعمدا، ناجائز گن تو مردمی کشت، تئی ٹھکانہ جہنم بیت۔ و صرف ٹھکانہ جہنمی کافی نہیں، اللہ پاک فرمانی، منی لعنت بھی تی سرا، منی غضب بھی تی سرا۔ اللہ اکبر۔ جہنما چی زیادہ اللہ لعنت و اللہ غضب مردمار ذلیل کر۔ اور اشی واسطہ اللہ پاک فرمانی، عظیم عذاب من تیار کتا۔ اللہ رسول فرمانی، نہ مردما بکش، نہ یک یار پرما کہ پلان جاگہ نشتہ برو بکش۔ ہنو من دیستا چو گوستا، اشارہ تک بھی مکن۔ حتیٰ کہ اللہ رسول فرمائے، وتی سلاح ذریعہ، وتی تیر ذریعہ، وتی تفنگ ذریعہ، بلی چاہے آرا اچ مانے مومن نیمگا، دگہ مردمے نیمگا آرا ٹال تک بھی مکن۔ ایچکا تک ترا دین اجازت نہ دا۔ تفنگ تو یک دیما ٹال بکن، ایشی بھی ترا شریعت اجازت نہ دا۔ یعنی تو مردم قتل نو چونی بلائیں گپ۔ یہ کہ واشے توکا فلانا بکشے، آئی را بکشے، فلانی را بکشے، جیسے کہ خدا بنے تول۔ او بد اخلاقی، بدتمیزی، زاو، گالم، گلوچ، و پدا مردمانی قتل بھی گوشگا کہ فلانی، فلانی شب بکشے۔ اینو حال ہے۔ پدا من افسوس بھی وتی بلوچ قوم سرا کہ پدا ای وڑیں چیزاں پدا گروپ شنگ کنا۔ انچیں چیز ہستاں، نو کمنٹ۔ انچیں چیز ہستاں، آئی ءَ را ہچ ویلیو مہ دے۔ اللہ ترا عقلی، شعوری، دانشی داتا، مازا تی دماغ توکا ما۔ چارے اے بیہودیں گپاں، خلاص، ما ٹیم وت کرا ڈیلیٹ کن۔ نندا نو انچیں چیزاں پر تو منی سر را دے، من تئی سر را دیں۔ اللہ ترا جست کن چیزانی۔ خدا قسم ترا جست بھی اگر تو نہیں وڑی چیز شنگ و شائع کنے۔ انو موبائل اتکا منی تی ذمہ داری بڑھتگ انت۔ باز منی تی ذمہ داری بڑھتگ انت کہ من تو اے موبائل چون استعمال کناں۔ وقتا موبائل نہ بوتا، گناہ کم بوتا۔ نو موبائل اتکا، نو گناہ دست لنککانی سرا اتکگا۔ گناہ قریب اتکگا۔ آ دگہ زمانے بوتا، دور چہ ساچ میں دلار ضرورت، نو دلار و موبائل ہے۔ نو وتی شوم و شانزہ دلاری کن۔ نو اے وت ڈائریکٹ انت۔ لہذا ترا اے موبائل دستانی، ترا وتی جنت یا جہنم دستانی۔ اے گپا یاد بدار، تو اشرا شر استعمال کو تو جنت تر وے، تو غلط استعمال کو واللہ کہ تو ناکام بے۔ لہذا خدا چی بترسے، اے موبائلانی استعمالا مطلب اشیں کہ اشی بسمجھت کہ اے تباہی و بربادی بنیاد انت۔ واللہ تباہ کا مردم آر۔ یک یک وائسی چاہے تو آئی 50 رندا ڈیلیٹ کا، اللہ کرا موجود ہے۔ یک یک چیز اللہ کرا سیف ہے۔ یک یک چیز اللہ کرا موجود ہے۔ اللہ پاک فرمانی قیامت کے روچ بھی نو انسان گوشی، ای کے لکھتگت؟ لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها، گونڈین نہ مزن اچی یلہ نہ داتا۔ منی ہم اسٹیکر تک بھی شے کاتے تو کل لکھتگ منی۔ چوناں اسٹیکر تو را داتے کہ دومی سر۔ تو اے مسمجھ کہ اللہ غافل، اللہ فرمانی، وما اللہ بغافل عما تعملون، اللہ شمے عملاں چی غافل نہیں۔ تو منی عزیزاں، خوف خدا وتی توکا ما پیداک بکنی۔ اللہ پاک فرمانی، ذالکم وصاکم به لعلکم تعقلون، اے وصیتاں شمارا، نصیحتاں کہ شما عقل بکنت، شعور بکنت کہ شما یلا نیت۔ ولا تقربوا مال الیتیم الا بالتی ہی احسن حتی یبلغ اشدہ، یتیم چورے مال نیمگا نہ روئے۔ ہاں، اگر ہما جو تو آئی نگہداری واسطہ ترا نیست یا حفاظت خاطر تو، مطلب بطور یک تنخواہی کہ ترا نیست تو آئی حفاظت کنگا زورے، انچو کہ اجازت ہیں۔ انچو کہ عام طور پر یکی کاری کن تنخواہی یا تو وتی مطلب ہمینچکا تک کہ تو مہ مرے تو آئی مال حفاظ کنگا ترا گوش نہیں مجا، تو مطلب شی ہمینچکا اجازت ہے، لیکن اشی مطلب نہیں کہ پت کے مو شوگر کے مسترین برات سجہیں مال تباہ کت، سجہیں مالارا 43 سال و مخلوقانا وارینت۔ خدائے قسم میت مال کے تقسیم نبوتا، ای مالارا مردمانا وارینہ خنزیر گوشت۔ ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا وسيصلون سعيرا۔ بے شک ہما مردم کہ یتیم و چورانی مالا ورائیں وتی لاپ توکا آس مان کنگا۔ اور یہ جہنم پر سعیر توکا دور دیگ ما کہ جہنم بھی آئی چی پناہ لوٹی۔ ہنچی خطرناکی جاگہ۔ نو پت مرتا، چوریں چکانی مال تقسیم نہ کتا۔ او مسترین برات بری گاڑی زوراں، بری موٹر سائیکل زوراں، بری مردم بچار گوشی کہ پرسیت کگاں واری نگا۔ ای مال وائی چورہانی حق مانے، تو چون چورانی مال دات کت کنے؟ سمجھتے نا؟ ہما چک کے شکم مادر توکا آئی بھی مال رستگی بچے پیم اگر آئی بچکی یک پیم دیگی انت۔ ترا کے گوشتا کہ تو چورے مالا بور؟ چورانی مال ہڑپ، ہچ پرواہ نہیں، نو چورت کہ مزن ہچ نہیں۔ شگان ہمیشہ گا شمار ما وانیتا، شمار بیمار، شمار ما علاج کتا، شمار نان وارتا، اڑی بلائیں پتے جائیداد ما گو نانا ختم کت۔ درو تئی عیاشیانی پشتا ختم بوت۔ یک یک کلدار اللہ ترا جستا کنت۔ واوفوا الکیل والمیزان بالقسط، ناپ و تول شائم انصاف سرا بکنت۔ انو یک روچ یک پیماز والے گروگایت، ویڈیوی بنائینتگی وتی پیمازا پیش دارگا، گوشی ای کپ و آ کپا بلائیں بلائیں پیماز، ظالم بچا پیپے سرا پر کنا، ایشرا کہ درتا توکا بچا درو خرابیں دو نمبری پیماز، ای کپ و آ کپا زبردست، امبا ماں کا کریٹا صبرا زبردست، اور ہمیں پیما ہرچی صبرا زبردست، چیرا تباہ۔ اللہ رسول فرمائے، من غشنا فلیس منا، کہ وڑ کا چہ منی امتا چی نہیں، منا چی نہیں۔ تو منی عزیز، ناپتلی تو کمیت، ڈیوٹی وتی نہ دینت۔ ادا مطلب اشی کہ لگتا گورنمنٹ ملازم ظالم چکرگاں گو زمبا دمانگو گیش و ڈیزل کشگا نہ، ادا 2000، 3000 داں درو سسٹم وڑ چلگا ہیں۔ ہر یک ظالم انت، بلے وتی ظلم کسارا نظر نیت۔ ہر یک جابری، بلے وتی جبر کسارا نظر نیت۔ پوری معاشرہ تو بچار، ہر کا دومی جنگ سرائیں، ہر کا دومی را ذلیل کنگائیں۔ تو اگر برو چیزی بنائینگا، گوشی چکری بجن بیا۔ ویری درتکا تر گوشی ای حراب بوتا، آ حراب بوتا، آ حراب بوتا، اینچو بدے، حالانکہ تے ویر لگتا، درتکا شری کتا کو تر دنیا زرنگی۔ ہر انسان فراڈی بنتا، ہر انسان دھوکہ باز بنتا۔ ادا ما کار داتگت پر ٹھیکہ منگنی، انچو زبردست کارا ہے، نانے سودانے بھی توار کا، آؤ کھانا کھاؤ بھائی جان۔ آ رہے ہیں، آ رہے ہیں۔ نو کہ روزنداری داتا خان آباد 1 بج نبیت نشتا، کھانا کب آئے گا؟ سمجھتے نا؟ کہتے ادا انچیں وضوگی کہ ادا ٹیم بزاں کہ من نماز ٹھیک کار نہ کا، چا روزنداری ہے نا۔ خانہ خراب ہمیں کار کہ ترا ٹھیک رسے تو نماز جند نہ کو۔ سمجھتے؟ ترا نان سود نیست۔ ٹھیک ہے، مغرب بوتا انگا کار، یار لیٹ نہیں ہے، لگاؤ ادھر کام کریں گے۔ ای حال ہے واجہ مردمانی۔ ہمیں کارا تو روزنداری بے عصر آباد کسی بھائی چھٹی کا ٹیم ہو گیا، جانا ہے۔ ای حال ہے مرچی میں گوشم۔ ہر یکی وتارا بچاری، ہر یکی وتی گوما بچاری۔ مرچی منی تی کاروبار کجام وڑا؟ من تو آیا ناپتول تو کا انسانیت کنگا آیا؟ سوال پیدا نہ بیت۔ اللہ پاک فرمانیت، وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَى۔ حق کے گپا بجن، بلی تی جندے چک کے پتے خلاف ہے۔ حق کے گپا ہمیشہ بجن۔ وَبِعَهْدِ اللَّهِ أَوْفُوا، اللہ کتگیں عہد و وعداں پورا بکنت۔ اللہ کجام کجام فرض تی سرا داتگاں، ذمہ داری داتگاں، شا پورا بکنت۔ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ۔ یہ سجیں نصیحت شمے واسطہ کہ شما بسدرت۔ وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ، یہ سیدھے راہ میں راہ بچلت۔ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ، چوٹ و چپوٹیں راہ مروت، چوٹ و چپوٹیں راہ مروت کہ شما گمراہ بیت، تباہ بیت۔ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ، یہ وصیت شمے واسطہ انت کہ شما پرہیزگار ببیت، تاکہ شمے توکا انسانیت بیت، شما کامیاب ببیت۔ تو خدا را ہر یک انسانی بایدیں ذمہ دار بی۔ تو مردی وتی جنے سرا ظالم مبو، وتی جن و چکانی سرا ظلم مکن۔ تو جنینی وتی مردے گما ظالم مبو، وتی چکانی سرا رحم بکن۔ تو کجام ذمہ داری توکا ئے؟ تو ملازمی وتی مالک گوما، مالک ملازم گوما۔ معاشرہ تما ٹیم آباد بی، ہر یکی وتی بہترین وتی کارکردگی پیش بکن، گڑا معاشرہ آباد بی۔ ما گوشاں نا، ما ہچ مکیں، بس معاشرہ و ثروت آباد بی۔ چو نبی، اللہ اصول نہ کتا، اللہ قانون نہ کتا۔ لہذا دعا کنیت کہ اللہ پاک مارا شمارا شریعت سر عمل توفیق نصیب فرمائنات۔ میں مدارسانی واسطہ دعا کنے، خاص کر عبداللطیف جان، عبیداللہ جان واسطہ، جہانزیب پنجگوری، ابو محمد زہیر صدیق خارانی لشا، اللہ شاں آباد کام فرمائنات۔ اور دعا کنے حاجی یوسف، نعمت اللہ واجداد بلیدی، نسیم ابراہیم دشتی، صورت علی صدیقی خارانی، نعیم کیا۔ اور ہمیں پیما مخیر حضرات معاونین واسطہ دعا کن، اللہ آناں آباد بکن، کامیاب بکن، جملہ مشکلات پریشانی چہ اللہ نجاتش بدن۔ اور دعا کنے بھائی عبدالرحمن، اللہ ہر جنت فردوس نصیب بکن، اہل خانہ اللہ آباد بکن۔ میں ذگری برادری واسطہ دعا کنے، اللہ شانا نماز حق کے سیدھیں راہ توفیق عطا بکن۔ دعا کنے فلسطین اور اللہ پاک چہ ظالم اسرائیل چہ نجات بداں، اور میں بلوچستان مظلومانی واسطہ دعا کنے، اللہ اشانا چہ جبر و ظلما چہ نجات عطا بکن، اللہ اشانی لاپتان بازیاب بکن، اللہ اشانی پریشانی میں شمئے درسانی مشکلان دور بکن۔ اور دعا کنے ہرچی ما شما اتکگیں درسانی اللہ مغفرت بکن، درسانی میں پریشانی اللہ دور بکن، ہرچی میں گوشداروکاں اللہ نا دن دوگنی رات چونی ترقی نصیب بکن۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.